لڳي ٿو ته مون واري گاڏي هيء. نه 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 اها ڪيئن هوندي؟ هيء جهريل گاڏي آ، منهنجي نئين گاڏي هئي. هيء گاڏي ٿي سگهي ٿي مون واري، پڪ اها گاڏي آ. پر هن جي بتي ڀڳل آ. مون واري گاڏي هيء ئي هوندي. نه يار، موالي ماڻهو آهيون نه، پڇان ڪنهن کان ته منهنجي گاڏي آخر آهي ڪهڙي؟ منهنجي گاڏي هيء گاڏي منهنجي ٿي سگهي ٿي. نه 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 اها ڪيئن هوندي؟ اها ڪونه هوندي، منهنجي ته نئين گاڏي هوندي. پر يار اهڙو ڪو ماڻهو اچي نه جيڪو مون کي ٻڌائي ته منهنجي گاڏي ڪهڙي آ ته آئون اڙي اڙي ڇوپر وڇاڙي ويٺو هئين. اڙي ماما اڙي سلو اوهين ڪٿي پيا هلو؟ اسان کي هاڻ کڏ ۾ تون ڇا بيٺو ڪرين؟ کلي پيو. ماما اصل ۾ مسئلو اهو آ گاڏي مون هتي بيهاري پاڻ خبر نه آهي الاء جي هي آ الاء جي هي آ. مون کي لڳي ٿو هي آ. نه نه اها پراڻي آ. اها پوء هي هوندي، هي پڪ سان هي هوندي. کڻي وڃ. ماما اها به ڪونهي. هي به ڪونهي. ها اها به ڪونهي. ها نه. پوء آخر نمبر پليٽ هوندوس. نمبر آئون ياد ئي ڪونه ڪريان. بس. ته پوء ٻيو آسان طريقو آ، چاٻي ڪڍ، جنهن ۾ لڳي اها گاڏي تنهنجي ڪاهي وڃ. ها بس دير ڪن. چاٻي ته ڪونهي نه. اڙي يار چاٻي ڪيئن ڪونه هوندي يار، ائين مرچ چاٻي تو وٽ هوندي، چاٻي ڪڍ يار. نه نه ڪونهي، آهي ڪونه هوندي. پوء تنهنجي گاڏي آهي، توکي خبر ڪونهي يار. هاڻي پڪ سان خبر پئي آ ته هن وٽ چاٻي وابي ڪجهه ڪونهي، اها گاڏي ٻنهي مان هڪڙي کڻندو. ماما جي پاڻ نه اچون ها ته معنيٰ هن ٻنهي گاڏي مان هڪڙي گاڏي کي ٻرو ڏي ها. ڏي ها. معنيٰ تون هڪڙي گاڏي چورائي آهي. سچي ٻڌاء مرچو، سچي ٻڌاء گاڏي چورائي ني؟ ماما آئون ڏس توسان ڪوڙ ڪونه ڪريان. مان سلوء سان مان ڪوڙ ڪونه ڳالهايان. هڪڙي گاڏي ڪونه اوهين آيا مڪليء تي مون تي. ها جو تو چيو گاڏي چورائجي وئي. ها توکي ياد آ ها نه؟ اها مون چورائي ڪئي پر اها آئون پاڻ چورائي ڪري آيو هوس، وري مون کان به چوري ٿي وئي. هاڻي پوء ان کان پهرين ماما جو وري هن گاڏي کي ڏي ٻرو. هل هل ته هلي هن کي ميخاني تي پڄائي. اڙي مون کي الائي ڪيڏانهن کڻيو وڃن. اڙي هوء.